ڪوٽڙي محمد ڪبير ۾ جشن ولادت حضرت محمد صلي الله عليه واٰله وسلم جي سلسلي ۾ حافظ مظهر الدين سڪندري، حافظي حافظ عبدالرزاق نوحپوٽو، غلام مصطفيٰ ٿيٻو، حافظ نعيم احمد ٿيٻو، علاوه ڀاء نانگراج ۽ ٻين جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي. ريلي ۾ سوين ننڍن وڏن مومنن شرڪت ڪئي، جن ۾. سندن هٿن ۾ ساوا جهنڊا هئا، ان موقعي تي مرحبا يا مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي صدائن سان گڏ درود شريف و صلوات ۽ نعت خوانن پاران نعت خواني پڻ ڪئي وئي. ريلي شهر مان ٿيندي سونارا مسجد وٽ اختتام پذير ٿي وئي. رپورٽر، مولا بخش ٿيٻو، عبرت نيوز، ڪوٽڙي محمد ڪبير.